يعني خلاص انسى وراح ولا تداوي الجراح، لاني مع انصاف الحلال يا ما تشقويت وعنيت. الى متى وانا احتريك بكل يوم اسال عليك، متى على الله نلتقي انا من البعد اكتفيت. ما فيه شيء تجهله عليك مت من الوله، ودي تبادل الغلا على كثر ما قلت لي. يا صاحبي كم لي وانا معك في هم وعنا، مهما تكاثرت الهموم لغير ربي ما شكيت. صابر لعل ويعسى في لين ولا فقسى، ترجع وتذكر ما مضى لو كان ما ظني نسيت. الماضيات من السنين والشوق والعلم الدفين، واللي صخرته من قصيد مسخرة لك بيت بيت. أردده وأرجعه في كل لحظة موجعة، يا جعل ما يشقى علي يومك على الدنيا لهيت. يا للأسف خنت العهد لو ما بها شروط وبنود، ما كنت أحس بأنك كذا أدرك نويت اللي نويت. تبغي تفسر نيتي فلا تحرى جيتي، إن جيت لي فأهلا هلا ولا عسى عمرك ما جيت. يعني خلاص انسى وراح ولا تداوي الجراح، لاني مع انصاف الحلال يا ما تشقويت وعنيت. الى متى؟